بسم الله هن کي گاهه کارايان ها جا ته وري ڪو اهڙو سودو ڪيان جو هيء ڏئي ڇڏيان ڏهين لکين ۾ ڳوٺ اتان آندي آهي لک رپئي ۾ جي اچي ويو ڪو سٺو واپاري اڃا عيد ۾ پيا آهن ٻه ٽي ڏينهن ائين ٿي ڪيان بسم الله اٿ ته اٿ ته صدقو وڃائي قد تان اٿ ته اٿ ته مون کي وري ڍڳي ڪٿان آندي؟ پاڻ ڍڳي وري ٻي ڍڳي وٽ بيٺي آهي. آندي ڪٿان اٿس؟ هي مهانڊو صفا پاڻ جهڙو اٿس. ڏسانس ٿي. ڇا ٿي ڪرين اهو؟ قرباني لاء ورتي اٿس ته اهو پئسو ڪٿان آيو؟ پڇانس ٿي وڃي. سمريا خدا جي قدرت آهي لڳي ٿو ٻئي ڀيڻيون ويٺيون آهيو هي وري ڪٿان آئي ڍڳي؟ هيء ڳوٺ بيٺل هئي گهرائي اٿم. هي ڳوٺ بيٺل هئي؟ ها ڳوٺ بيٺل هئي مان چيو عيد ڪيون ٿا ته اسان به قرباني ڪيون. بابي جن وٽ بيٺا آهن ايڏا ڏهه ٻارهن. يڪا ڏهه ٻارهن بيٺا آهن؟ ها جي ها ڏهه ٻارهن. يار خدا خدا ڪري ايڏا ڪوڙ به نه ڳالهاء ته هڻئي نه ٽڪر هتي جو هتي نه پئي هجي. ڪونه ٽڪر هڻندي اسان ننڍڙا ڪري پاليا آهن. پاليا آهن هي ڳوٺان ان ڏينهن ڇوڪرو آيو آهي توهان جي ڳوٺان ته چيو تي اسان کان چوري ساڳيا اهي ئي پار پتا ڏنا ته ۽ چوري ڪري آئي آهين اها قبول پوندئي؟ ڇا جي اسان چوري ڪئي اٿسي؟ ڇو اسان چوري ڪنداسي؟ اسان پنهنجي وتي آ ننڍي ڪوڍي پالي آ. هي اسان جي هڪڙي پنهنجي ڍڳي هئي پراڻي سو هي انهي جي نسل جو آ. او اهو انهي جي نسل جو آهي. هاڻي جو هاڻي ڏس ته ڀاڳيا ڪيئن ٿا اچن. آئون ٻڌايان ٿي اهي ويچارا پريشان لڳا پيا آهن ته اسان جي ڏهن لکن جي. سدائين تون ٻڌاء، مان کي ته پهريون ئي خبر هئي ته مان چوندس اسان سدائين درياهه وانگون چاڙهه ۾ تون سڙندي وت پنهنجي ساڙ ۾ سڙي ته وئي آن. ڇو سڙي ويندس، سڙندي ته هاڻي جو سڄي پاڙي ۾ هلايو اٿئي ته مون بابا قرباني ڪندس، ڍڳي ورتي اٿم، هاڻي ٿوري دير کان پوء مالڪ ايندا، ڪاهي ويندا، پوء ويٺي تون سڙجانء ها. اچن مالڪ اچن، اچن سدائين مالڪ، مالڪ ڪير آ؟ ابو مالڪ آ هنن جو، ٻيو ڪير مالڪ آ؟ تو اري ابي يا ابي جي پٽ ئي چوري ڪئي هوندي نه، اچي تو وٽ هتي بند ڪري رکي اٿس. اسان ۾ چوريء جو رواج ڪونهي. اهي تون پنهنجي ناناڻن جا ڏس نه ڏي. مون کي به خبر آ تنهنجي بڻياد جي. مون کي به خبر آهي تون هاڻي ڪٿان آڻيندينء جو تو اها ايڏي وڏي ڍڳي ورتي تون آڻيندي ڪٿان؟ ڍڳي اسان جي پنهنجي آ، چوانء ٿي ڳوٺئون گهرائي اٿس عيد جي لاء، هر ڪو قرباني ڪري ٿو، ساهي کي ڪو سهي ڪونه، بکي کي ڪو ڏي ڪونه، تون آ مائي بکي، تون هاڻي سهين ڪونه ٿي، تون ته گلا ڪندينء نه. آئون هاڻي گلا جي ڪهڙي ڳالهه آئون تون گلا نه ڪرين ها نه. ۽ گهر ۾ اٿو ڪجهه به ڪونه هاڻي سهي تو ڏهن لکن جي هجي نه هجي قرباني ڪبي آ. اهو فرض آ مسلمان تي قرباني ڪبي آ جيڪڏهن تون ٺري کائين ها نه جيرن جو به اڌ ڄائين ها پاوا به ٻه توکي ڄان ها مغز جو به اڌ ڄائين ها سڄو سارو پر مون کي اها خبر نه هئي ته تون سڙي وئين. نه سڙي ڪانه وئي آهيان مون کي آهي اها مالڪن مون کي ٻڌايو ته بابا ڳوٺن مان چوري ٿي آهي ۽ اهي ئي پار پتا ڏنا اٿن. بيشڪ بيشڪ ڇو. باقي جيڪڏهن تو سچي به قرباني ڪئي آهي ته پوء اهي شيون مون کي ڏجانء. ها. جهڙا ڪجهه سوايا ڏجانء. ها ها توکي ڏيندس، اوجهري ڏينديمانء، توکي جيڪو آهي ان جو پڇ ڏينديمانء، باقي توکي ٻيو ڇا ڏيندس مان. مار کا پوندئي، قرباني قبول پوندئي. ها پوندي قرباني، ڇو نه پوندي قرباني. آئون به ڏسان ٿي ته ڪهڙي تنهنجي قرباني قبول ٿي پوي. مان کي خبر آ. توکي ساڙ وتو آ نه، جنهن کي وڍيئين وڃي ٻڌاء، جيڪي چڱا ٿي مٺا ٿي، منهنجي سڄي پاڙي ۾ رهائي آ، رسائي آ، سڀ مون کي سڃاڻين، فضيلت فضيلت مان آهيان، پوء مون کان بڇڙو ٻيو ڪو ڪونهي. مون کان بڇڙو ٻيو ڪو ڪونه ٿيندئي، فضيلت نالو فضيلت اٿئي، باقي فضيلت ذري ڪانه اٿئي، آئون به وڃان ٿي، وڃي ڏس ٻڌايان ٿي، هل اچ قرباني، هل هاڻي هل، تڪڙي ٿي هل، رڳو وتي هتئون جي هت، هتئون جي هت، هتئون جي هت، باهه ڏئي ساڙيائين، بي بڻيادي ڪاڏانهن مٿي ۾ لڳينء، بسم الله ڪيائين، بسم الله، سڙي وئي ساڙ ۾، باهه لڳي اٿس ڪا.